الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سارے پڑھو چا، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ کنجوسی نہ کرو، جیویں میکوں ثواب تھیوے، ایویں تہاکوں وی ثواب تھیوے، جیڑھے مقصد واسطے آئے انہیں کوں وی فائدہ پووے۔ مل کے پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله، وسلم عليك وعلى آلك وأصحابك يا نور الله۔ تیرے حسن دی کیا تعریف کراں، تیرے حسن جمال دا مُل کینی۔ تیرے حسن دی کیا تعریف کراں، تیرے حسن جمال دا مُل کینی۔ خود رب آکھے قرآن اندر، تیرے قرب کمال دا مُل کینی۔ کائنات اچ ٻہوں لجپال ݙٹھن، پر تئیں لجپال دا مُل کینی۔ توڑے کل کائنات آ فیض رلے، تیرے ہک ہک وال دا مُل کینی۔ آہدے منگ رب توں اوندے یار دے ناں، ہنج ڈھہݨ توں پہلے ݙے ݙیندے۔ کہیں دے ناں توں منگو تاں رب سوہݨا مہربانی فرمیندے۔ آہدے منگ رب توں اوندے یار دے ناں، یاری جو لڳی ہوئی ہے، نبھائی ڳئی ہے۔ آکھے منگ رب توں اوندے یار دے ناں، ہنج ڈھہݨ توں پہلے ݙے ݙیندے۔ بھاویں نیت نماز قیام اچ منگ، او ٻہݨ توں پہلے ݙے ݙیندے۔ مقسوم نصیب مسافر دا، اوندے رہݨ توں پہلے ݙے ݙیندے۔ کوئی جتھ ہووے عامر رزق خدا، ݙینہہ لہݨ توں پہلے ݙے ݙیندے۔ آہدے ربا ݙیہدا ٻیٹھاں تر تر تے، تیری دنیا وچ جو تھیندا پئے۔ تساں ہی ݙیہدے پئے ہو، اساں وی ݙیہدے پئے ہیں۔ جݙݨ دی مریم نواز مئی صاحبہ وردی پاتی ہے، پولیس والے دی اوہ جان نہیں چھٹدی پئی، یقین منو۔ انہیں دی آتھر چھنڈ پئی تھیندی ہے۔ آہدے ربا ݙیہدا ٻیٹھاں تر تر تے، تیری دنیا وچ جو تھیندا پئے۔ کوئی مہر علی، کوئی بلھے شاہ، کوئی سلطان باہو سݙیندا پئے، کوئی کوٹ مٹھݨ دا شہزادہ وچ جڳ دے ݙیکھ چمیندا پئے۔ ہک شاکر ہے تیری دنیا وچ جیڑھا مویاں لیکھے جیندا۔ آہدے اوں شکوہ کیتس کہ ربا تیری ونڈ ہے، کہیں کوں کیویں بݨائی، کہیں کوں کیویں بݨائی، کہیں کوں کیویں چمیندا پئے، کہیں دی دربار بݨوائی، کہیں دی مزار بݨوائی، کہیں کوں ناں ݙتی، کہیں کوں شہرت ݙتی، کہیں کوں مال ݙتی، کہیں کوں مرتبہ ݙتی، کہیں کوں عزت ݙتی، کہیں کوں وقار ݙتی۔ اے تیݙی ونڈ ہے۔ اے شکوہ کیتس، جواب شکوہ لکھیس، کیا لکھیس؟ آہدے تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے، تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے، اڄاں جو رووݨ جوڳا حال نیوی، تیݙے وزن جتی تیکوں بھار ݙتم، ݙاڈھا درداں دا گڑدھال نیوی۔ بندہ 1 کلو چاوے تاں وزن 1 کلو ہی چا سڳدے، نہ کہ او 5 کلو چیندے۔ رب بے نیاز ہے، مالک ملک ہے، اپݨے بندے نال بہترین انداز وچ پیار کریندے۔ جتنا بندہ او چا سڳدے، وزن اتنا پیندے، نہ کہ اوں توں زیادہ پیندے۔ اگر زیادہ پاوے تاں ملیا میٹ تھی پوسے۔ ہیں واسطے رب آہدے، آہدے تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے، اڄاں رووݨ جوڳا حال نیوی۔ تیݙے وزن جتی تیکوں بھار ݙتم، ݙاڈھا درداں دا گڑدھال نیوی۔ جیکوں جو ݙیواں ذمہ وار تاں نیں، توں شکوہ جو کریندا ٻیٹھیں، او توں جیکوں جو ݙیواں ذمہ وار تاں نیں، میݙی قدرت دا بھائیوال نیوی۔ میݙا شکوہ ہوش سنبھال تے کر، توں شاکر ہیں اقبال نیں۔ جیڑھا اقبال نے لکھے، او تاں کمال لکھے، اوندا ظرف اپݨا ہے، اوندا ٻولݨ اپݨا ہے، شاکر دا ٻولݨ اپݨا ہے۔ اوں وی نیاز مندگی ظاہر کیتی ہے، اوں وی اپݨے جملے بہترین انداز سٹن، تاکہ موتی چݨݨ والا بہترین انداز سݨے۔ عزیزاں۔